ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں محمد عدنان، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل گلاب ٹی وی۔ تاں میں ایں ٹائم، میرا مسات ہے، اوندا گھر بݨدا پئے، میں اتھاں آیا کھڑاں، میرے گھر دے نال بالکل اوندا گھر ہے۔ تاں او تیار تھیندی پئی نا بلڈنگ، او تہاکوں میں ݙکھیندا۔ سب توں پہلے میرے چینل کوں سبسکرائب کرو، لائک کرو، شیئر کرو تے کریندے ویڈیو شروع۔ تہاکوں میں پہلے میں ڈیزائن ݙکھا ݙیندا، کیویں ڈیزائن بݨائے مستری۔ اے ڈیزائن ہے۔ اے کامران علی خان دے میں گھر آیا کھڑاں۔ او میرا مسات ہے، تاں اوندے گھر میں آکھیا چلو وزٹ کروں۔ تاں اڄ دا ولاگ بڑا اچھا ولاگ ہے، ݙیکھسو بڑا اچھا کم تھیندا پئے۔ اے ڈیزائن ہے اوندا، تہاکوں میں ݙکھیندا پیاں۔ اندر میں ویساں، او ݙکھیساں۔ اے ٻکری ہے۔ او واہ۔ اچھا، اے واش روم ہے۔ تے تہاکوں میں، اے مزدور ٻیٹھن اتھاں۔ اے سامݨے مزدور ٻیٹھن۔ کیا حال ہے؟ ٹھیک ہیوے؟ خیریت ہے، کم چلدا پئے؟ جی، اللہ دا شکر ہے۔ کوئی پریشانی تاں کائنی؟ مستری کتھاں ڳیا ودے؟ مستری جمعہ پڑھا۔ تساں کائنی ڳئے؟ اچھا، نہ مسلمان کائنی تساں، میرا خیال ہے۔ ہیں؟ اچھا، اچھا، اچھا۔ اے سائیں تہاکوں ݙکھیندا پیاں کم۔ مستری وی کھڑے اتھاں، تاں تہاکوں اے اتھاں ہارڈ ووڈ پچدا پئے۔ اے ہارڈ ووڈ پچدا پئے، اے برآمدہ ہے مین۔ اے برآمدہ ہے، اے وی کمرہ، کیونکہ اتھاں ہارڈ ووڈ پچدا پئے تاں میں اندر نہیں ونڄ سڳدا۔ سامݨے اے ݙیکھ سڳدے وے۔ تاں ٻئے میں تہاکوں مزید میں ݙکھا ݙیندا۔ تاں میں اتھاں آ ڳیا، تہاکوں اے ݙکھیندا پیا تہاکوں۔ ہک کمرہ اے ہے۔ ہک کمرہ اے ݙکھیندا پیا، ہک اے، تاں ݙوجھا اے ہے، او واش روم ہے، اٹیچ۔ تاں اے وی وݙا کمرہ ہے، اے ہال کمرہ ہے، ݙکھیندا پیا۔ ہال کمرہ اے ہے۔ ݙیہدے پیو سو۔ تاں اے وی مستری کھڑے، اتھاں کم کریندا کھڑے، اے وی ہے رضوان صاحب۔ سامݨے مستری کم کریندا کھڑے، ایں کول پچھدے ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے رضوان صاحب، ٹھیک ہیوے؟ شکر الحمدللہ۔ خیر خیریت ہے؟ الحمدللہ۔ ٻیا طبیعت ٹھیک ہے نا؟ کم کیویں چلدا پئے؟ کم ماشاءاللہ ٹھیک چلدا پئے۔ صحیح چلدا پئے نا؟ شکر ہے۔ نہ، سردی ہے کیا نا؟ سردی کافی ہے۔ کافی، اچھا، اچھا، صحیح، صحیح۔ تاں اے تے اے مستری اتھاں کم کریندا پئے، میں ہݨ سیڑھی ݙکھا ݙیساں۔ اے سیڑھی ہے سامݨے والی، اے مستری چاڑھی ہے۔ زبردست انہیں سٹیپ چاڑھے ہن، زبردست سیڑھی ہے۔ میں ݙکھیندا پیاں۔ اے سامݨے سیڑھی ہے۔ تاں اندر دے اتلا صحن تہاکوں میں ݙکھیندا پیاں۔ اے صحن ہے سامݨا۔ اے سیڑھی والا کمرہ ہے۔ اے چار دیواری ملی کھڑی ہے اتے۔ بڑا اچھا کم کیتے نے ماشاءاللہ مستری نے۔ اے تساں ݙیکھ سڳدے وے۔ اے اتے ݙوجھی منزل ہے، تیار تھیندی پئی ہے، حالی پلستر کائنی تھئی، تیار تھیندی پئی ہے۔ اے اٹیچ واش روم ہے۔ سامان پئے حالی، حالی تاں ہݨ کم چلدے پئے نا۔ اے اوپن ہے۔ اے پچھوں دی ڳلی تھی ڳئی۔ ݙیکھ سڳدے، اے پچھوں دی ڳلی ہے۔ تاں اے جیڑھا تھی ڳیا، اے ہک کمرہ بݨایا نے اتے۔ ٹیئر گاڈر ہے، ہاں، ٹیئر گاڈر ݙیکھ سڳدے وے۔ بڑے زبردست ٹیئر گاڈر رنگ تھئے کھڑے ہن۔ تساں سارے چینل کوں سبسکرائب کرو، لائک کرو، شیئر کرو، انشاءاللہ اچھے اچھے ولاگ تہاݙے کول میں گھن چا تے آساں، انشاءاللہ اچھے اچھے ولاگ ݙیساں۔ او ݙیہدے پیو سو سامݨے، اے اتنا فرق ہے سارے گھر دا۔ او سامݨے اے، او رنگ والا، اتے ٹینکی پئی، اے میرا گھر ہے، اے اتھاں آیا کھڑا، اے میرے مسات کامران علی دا ہے۔ میں وزٹ کریندا پیاں گھر دا۔ بڑا زبردست گھر الحمدللہ بݨایا نے۔ اے میری ماسی دا پتر ہے، ہک شودا۔ تاں بڑی الحمدللہ اوں محنت کیتی ہے۔ تاں او ہݨ سعودی عرب ہے، ماشاءاللہ اوں کافی محنت کیتی ہے۔ تاں پہلے تعلیم کیتی تھی، تعلیم وچ کیونکہ اخراجات سارا کجھ ہوندن نا، او وی انسان دے ہوندن، تاں تعلیم او نہیں کر سڳیا بیچارہ، ول ایں کاروبار وچ آ ڳئے۔ ول الحمدللہ ہݨ سعودی عرب ہے، اتھاں کم شم کریندا پئے، محنت کریندے، ٹھیکیداری کریندے ماشاءاللہ۔ ہݨ سرکٹ ماشاءاللہ بہترین چلدا پئے الحمدللہ۔ تے تساں لوگ اوندی کامران دی والدہ واسطے دعا کرائے، کیونکہ اوندی والدہ 24 گھنٹے بیمار رہندی ہے، بڑی ݙکھی رہندی ہے۔ میری خالہ ہے اوندی والدہ کامران دی۔ تے تساں دعا کیتی کرو، جیڑھے میرے ویڈیو ݙیکھسن تاں انہاں کمنٹ وچ لکھیسو، انشاءاللہ دعا کرائے۔ اللہ پاک جتی بیمار ہن، اللہ پاک انہاں کوں سکھ صحت ݙیوے۔ تاں امید کردا سارے ٹھیک ہوسو۔ اے ساݙی مسجد ہے، اے نزدیک مسجد ہے بالکل۔ اے سامݨے مسجد ہے۔ ہائے ہائے، کیا سین ہے، کیا سین ہے۔